ويكافئ المزيد، والصلاة والسلام على رسولنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. أما بعد، صحبتا ما إلو زيارة خبر پیغمبر ما عليه الصلاة والسلام خلق عالمي بك نصيب ما إن شاء الله كمهرن زيارة مزن خو رهبر خو اندر خو حضرت محمد عليه الصلاة والسلام أم زيارت بكن وحقي ويل سلمى برك قرآن الكريم جبي لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. خلق دبيكي مجبرة پیغمبر شاندية جوية أو پیغمبر آنكا كنت كرنا زحمت و أزيت و مشقتا جرا زحمتا جرا زورا أو نخوتياوة رحتسياوة تجارة نهوزة. دا آياتك دن دا جانا قرآن الكريم دبيكي ولسوف يعطيك ربك فترضى يا محمد عليه الصلاة والسلام أو خدايت بدت حتى كنت راضي بك. طبعا هردو آيات كريمة دا يكجي كأم گناها بكن نباش بن خرابي مهابن پیغمبر ما عليه الصلاة والسلام دهر روج ايوارا این یادا عمل امتا و بسرت عرض کرنه و دوی عمل مدا قنجی ببینه پیغمبر ما عليه الصلاة والسلام شکر خودت که جمع ممنون دبیه و که عمل ما خیره نبینه عمل نباشی ببینه بفیانه که پیغمبر ما عليه الصلاة والسلام üzülmüştü به. اگر که ام مسلمان انسان و هیا مجمع به كرتشتك بأمري خالق من رب من بأمري رب خنكن جبوك جبو ما پیغمبر ما عليه الصلاة والسلام üzülmüştü به. آيات سورة والضحى دا خد تعالى به ولسوف يعطيك ربك فترضى ده دريدا جي إمام فخر الدين رازي رحمه خده لبا حديثة كيش پیغمبر ما عليه الصلاة والسلام روايات دكدبكي او خدایت بدت يا محمد حتى ترازي ببي دبي يا ربي یک فردكي امتا من دا آگر دابا از رازي نابم يعني ادخوازم كنت امتا من تبدي خاطر من توان عفو مغفرت بكي توان تربية نكي بجهنمي وان جهنمي ابدي آزا کرني. پیغمبر ما عليه الصلاة والسلام ده حدیث کی شریف الدن ده رسول خدا عليه الصلاة والسلام صحبتا مئی روزاتی ده باسا زیارتا پیغمبر ده تبری که ام هی بگین مدینه منوره پشتی که ام هر نوی داری جی که پیغمبر ملوی داری وفات کریه و لوی داری گلکی ده سلامایه و گریه لوان عرض و تفراخ پیغمبر ملیگریه مهر نوی داری و مهر نقاشی پیغمبر خو علیه الصلاة والسلام و ملبال خدای خورا سجده و طاعت خدای خو بکن خیر اوی طاعتی بجامعه پیغمبر مداد یه چه بحثه بیاد بشی. پیغمبر ما علیه الصلاة والسلام عبدالله بن عباس روایت کریه که پیغمبر ما علیه الصلاة والسلام گوتیه ایک زیارتا قبرم بکه شفاعتا مشیرا واجبه که شفاعتا بکه خالق عالم بکه نصیب جمع مسلمان را اهل ایمان را demek ki ایک زیارتا قبرم بکه شفاعتا مشیرا واجبه گره شفاعتا بکن ایک پیغمبر علیه الصلاة والسلام شفاعتا وامجی بکه محققی خود تعالی وان عفو دکه وان خلاص دکه. پشتی که اویا شفاعتا پیغمبر علیه الصلاة والسلام جمارا دبه واجب جمارا جی سنت بول بول ام ده جامعه ویدا اوم دیکو املوی دریبن جامعه ویدا املمیج بکن زیارتا وی بکن و ام ده حضور ویدا بول بول صلوات البالی بکن. پیغمبر ما علیه الصلاة والسلام ده حدیث کی دن دار روایت دار قطنی ده بیجه کی پیغمبر ما علیه الصلاة والسلام بودیه بجبود تو جامعه
او كنبن نتشن جبوك ونهار دوي درا عيد عبادت بكن إلا سي جامي خارج يك جوين وان جامعة مكية أضا مسجد الحرامية يكشي جامعة پیغمبر عليه الصلاة والسلام ويكشي جامعة قدسية شريفة ديسا پیغمبر ما عليه الصلاة والسلام ديسا الحديثة كي شريف دا قلتية نينا يكجي وأي جلي مسلمانا ومن بين مدينة منورة سلام المبكن إلا قل تعالى روحي من ببال مذا ردك أي جوابا سلاما وددن دمكي دفردا واختاك أمل بدري بن السلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله رسول خدا عليه الصلاة والسلام جوابا سلاما مدده البته كي دفردا أن أنم للنقطة واختاك رسول خدا عليه الصلاة والسلام شمارا ببي سلام للتبع سلامتا خد تعالى پیغمبر لمبه معنى يأفك وأمج تشتكو دوی دنیا دا بلکه نه همه دوی دنیا دا که میشه امین من عذاب خدا معنی ویبه که من عذاب خدا امین ببن انشاءالله و شفاعت ویجی انشاءالله جمرا ببن نصیب پیغمبر ما علیه الصلاة والسلام دناغ بین قبر و منبر مدا رسول خدا وتیه بخچه جنتی منبر من لسر حوض کوسری حتى ده حديثك شريف ده پیغمبر ما عليه الصلاة والسلام تروشي وكا إيرو كهر تشل مرا ظاهر بيه نبيه إيرو هر تشل برچاوه من أدبينم رسول الله سر منبره في خطابته كريه حوض كسر خود تعالى دايما وكي قرآن الكريم ده إنا أعطيناك الكوثر ما كوثر داية يا محمد عليه الصلاة والسلام كوثر جي حوضة پیغمبر عليه الصلاة والسلام صحابية جي برسيا يا رسول الله أما الكركيتر ببينن پیغمبر ما عليه الصلاة والسلام قلتهم نرسل حوض كوثر ببينن خالق عالمش مسلمان را جمارا جيسياتا پیغمبر ما وخوارناش آوا حوض كوثر بك نصيب إيكوش حوض كوثر آوا وخوة دمحشر دا تبونا ويتنا إن شاء الله أو خود تعالى أوان إنسان رسول الله جمراتك الشفاعة جي أما دوام حديث دا تجيكي دا دبيكي أز البيشاوة لسر حوض كوثر بم سلاحي وان بارداخي وان بقاند السيركي آسيمانانا ازی گاتی وکم ازم از پیغمبر و مورم بال مفا او ملائکت هنگی جوا نیلم کبینا ببال مفا او فقرینن ادی بیم یا ربی فانا امتا منش ملائکت رزبیم فانا امتا منن او ببیجن دف جوان برده وان دی پیک تلا چکریه تپی نزانی تی آنام بداغلا بوان نکی خالق عالمی یا ربی مسلمانا متى جدرمي وسام حافظ بك آمين دبيكي زيارة قبر پیغمبر عليه الصلاة والسلام زيارة مدينة منورة جئن مهمة تشتكو او مرف بي ببال نيزي خده ببا و خدش مرف بي ببا رازي ان او انامري يكشي او ايكو دبري مكة دا كندنا حجي دا ويا دبشتي حج عمره دا تيكو زيارة رسول خدا عليه الصلاة والسلام بك وغاية بذي زيارة پیغمبر خدا عليه الصلاة والسلام جي كجبوك بپیغمبر عليه الصلاة والسلام مشرف ببا والصلاة والسلام على سر پیغمبر عليه الصلاة والسلام ببيجه اويانكا محققي خود تعالى إن شاء الله رسول خو عليه الصلاة والسلام جرات كالشفاعة جي وقتاكو مرو اوي هرب والمدينة و طابع مر ببناء مدينة بدار مدينة بحرم مدينة تشتكو مدينة بي ناز كرنه
دها ده شوق مرج پیغمبر علیه الصلاة والسلام رازیده ببه و دها مر بول صلوات سر پیغمبر خو علیه الصلاة والسلام بده فقط دفر دا که ام هرن وی داری وقتا که خوی تعالی کرن اصی ام گیش نوی داری به انسان را مناقشه و منابعه گره ام کسی لک لدف جی بردن و به هاد تشتیوی ام پر فضله زمان خود چارشی و بازار و بفلان بوانا دا خرجه نکن ام به هفدو مشغول ببن به جامعه زمان خود درباز بکن جامعه را درباز بکن و امکانا مبیجه که ام قرآن کریم صلوات دا بول سر پیغمبر دا حضور پیغمبر دا بخوینن و ام ببیجن پیغمبر ما علیه الصلاة والسلام ده حدیثه که شرید دا وقتا که معلوم دا آنا دا محقق وقتا حجیه وقتا عمره دا جدی سال ده به جارکی بتنی ازنا مروا که مرواره دنابینا روده مطهره و دنابینا خبر و منبر دا که مر لمش بکه جارکی بتنی اوجی براندوی شپیره کارا و یا جلام را مساعده ددن لوی دریجه که خود تعالی کره نصیب مرف لوی دریجه مرش خود درک علمیش دکه وکی که مرف ده جنت دا لمیش کرده که مرف به لقارشی پیغمبر ما علیه الصلاة والسلام مرف به صلوات بده صلاة خود لسرتبن یا رسول الله یا خاتم پیغمبره یا خیر مخلوق خدا صلاة و سلام نسرتبن آل تبن آل بیت تبن ازواج تبن سر صحابی تبن و مرش صلاة و سلام بده كلما ذكرك وذكرك كلما ذكر ذاكر وغفل عن ذكرك غافل وقت ايكو ذكرات بكن حتى كو ذكرات بكن حتى ايكو غافل هبن افضل صلاة والسلام اكمل وان سرت بن يا رسول الله وحتى كو صلاة والسلام سر پیغمبر عليه الصلاة والسلام مهر ببيجه حتى نكو لوي درجي دويجي نابين قبر منبر درجي لميش بك اقاد دو ركعتا معرف كرن اقاد ها زيدا امكانها بمعرف كرن معلوم مرزوجه در دخن لوی درجی مشغول کار به دعا کی بکه دعا شفاعت کو پیغمبر علیه الصلاة والسلام خدا مرعفو که پیغمبر جمعه شفاعت جیبه دعا مزن اوه بیاوی صحابی پیغمبر علیه الصلاة والسلام عبدالله قاضی عیاض ماوردی ابو طیب باشقای دیجی گوتنه کی ام جنب قبر پیغمبر علیه الصلاة والسلام ام جامعه دابونه یکی عرب هاتیه قلت السلام عليك يا رسول الله وقلت خدا قلت كي ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول أجر كي أمتاتا لخو ظلم بك قناها بك وورد ببالتفا وطلبا مغفرتا قناها يخو بكين ورسول الله صلى الله عليه وسلم جبوه مغفرة طلبا مغفرتش خدي بك لوجد الله توابا رحيما ونبي خد تعالى وتوبة وقبول بك ورحمة خلوه بك يا رسول الله از حاتم الطلبة مغفرة قناة خودكم جتا خدای خو و ادخوازم کی یا ربی تمنعکو کی حاتم حضور پیغمبرته و دبی اوهاجی گو یا خیر من دفعنات بالقای عظمه فطاب من طيبهن القاع والأكم نفس الفداء لقبر أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم يا أو أذيك خاطئة أن قنجك خاطئة تفنكرني مدينة منورة دا يا نفس من روحي من فداية تبا جوي قبرك كنت ساكني يا رسول الله دوي قبر دا جامري هي قنجي هي عفت هي ودبوي مروي
شو تعب من هاتا قرتن مديكي رسول خدا عليه الصلاة والسلام الخون دي شمرقو بقيبي أعرابي جرب بشكي مسكين بديكي خد تعالى تعفو كريه وسلبش خرار يا خواره دمكي جذي درجة تفهم كرن اكي وقتا ام جهرنا ودري وام قلبك صافي شفاعتا پیغمبر خوشیل سر صلواتا بدون شفاعتا پیغمبر خو شخ طلبه بكن وام طلبا مغفرتا گناه خو بكن او خود تعالى معافو بك وشفاعتا پیغمبر مجي جمعرا ببا نصيب ذاتي غاية حياتا ما دنيا كماتنا دنيا كو لفي الدنيا عمل بكن كل في الدنيا جي خود تعالى معافو بك پیغمبر مجمع رب بالشفاعت جي وخود تعالى شما ببارازي غاية مجهاتنا في الدنيا افا ومعلوم كي اوان مملكتك وامجي دارن اوان انسانك ومارانا امواجي تام تشويق بكن كي كو ام بقلبك صافي هم پر صلوات لسر پیغمبر عليه الصلاة والسلام بدن وهم طلباء شفاعتاوي بكن وهمش مملكت خراجي جآل خراج أولاد خراج مسلمان راجي بول بول أم دعاء بكن دبكي پیغمبر عليه الصلاة والسلام بكيكو بذي هاي بذي احتشام ام زيارتا پیغمبر خود دوی مده کم لوی داری بمینن جامعه دا شخورا لمیج بکن و مشخورا دعایا بکن معلوم لوان درا جیه که امیلی بگرن امی هبن یک جوان جیا جی جامعه خوبایه كيت قرآن الكريم دا في رجال يحبون أن يتطهروا والله يحب المتطهرين لوی داری هنكي إنسان هنا تمييز قداش تمييز حزدك پیغمبر عليه الصلاة والسلام دبي ونشدكن دبي يا رسول الله ام بآب دسميج دقرن وام لميجا خدكن ام طاعتي خدكن دبي دراني كذا پیغمبر عليه الصلاة والسلام دبي خد تعالى مدحي وكريه وپیغمبر مجي وقتا كج مكي هاتية مدينة منورة إلك لوي دري بأهل مدينة را جيشي ويدري لأهل مدينة را جامعة كتاسسة ولسر تقواتي لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه پیغمبر ده حفته دا يعني مطلقات شيء ويدري خلاص لا شيء ويدري لميش كريه پیغمبر عليه الصلاة والسلام قلت كي كل ويدري الدرك على الميج بك خير على الميجا الدرك على الميجا ويدري بخير عمركيه معلوم كنتين الويدري زيارة رسول الله صلى الله عليه وسلم دكن دكن الويدري جي زيارة دكن جي ويدري كنتين بني سليم الويدري جامعة جمعية هي اويدري زيارة دكن پیغمبر خدا عليه الصلاة والسلام بشي كوش باقي هاتية روجائيني ایک دفعه لمیجا جمعی پیغمبر خدا علیه الصلاة والسلام لوی دری کریه لوی جی جامی کی هیا تین لوی دری جی گیر سکن درک على لمیجا کدکن لوی جی و تین مدینه منوره هذه خیراوی لوی جامی قوبای خیراوی درک على لمیجا وی بعم خیرا عمرکیه او یا دچن لوی دری لمیجا خو امی بکن ان شاء الله خدا بکن نصیب دودیا معلوم کی اویاجیم ببیجن روجا کدشنا زيارة حضرت حمزة رضي الله تعالى عنه أحد ذات قرن تنجي مساجد جامعة مسجد القبلتين كدبيجن جامعة كو هم پیغمبر ما وقتا كتشي مدينة منورة بري خدايا قدسي المشكرية ودنظر المجد قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها خلق علم دبي مقالك جادية كنت وجه قبالا سيمانا و نقل كريا كنت خوستية كنت بري خبدي قبلك كنت جي رازي
خلق عالم مبری تبنا وی قبله کتشی رازی یعنی مبری تبنا کعبه اولوی داری پیغمبر ما علیه الصلاة والسلام دنابا لمیجه دا جو قدسه بری خود دا کعبه ناوی مجامع قبلتین امی بچوناوی داری دا تعمیر دابو ام نشوناوی داری بسر وی داری درباس بون فقط من هار نوی داری جی معلوم لوی داری حد جامع هنه جی حرب خندقیه لوی داری کو مش يهودي مدينة بمشركي مكرة anlaşma كرنا وملت آنين سر مدينة منورة پیغمبر خدا عليه الصلاة والسلام سلمان فارسي رب صحابي رئيس إشارة كريا كوافقا عسكر تسر ما امتشبكن ملت مدينة جي 3000 حبونا أو جدا 12,000 عسكر بناتنا سر مدينة منورة سلمان فارسي بعثا کو امل دورا مدینه خندقه کی چیکن یعنی نواله کی ارخی کی چیکن لوی داری خندق کرنه پیغمبر علیه الصلاة والسلام دوی خندق دا کور کی درکتیه اگر جسمه کی پر او درکتیه او جسمی آنکا صحابی گوتنا یا رسول الله اسکی کتی دا عمل بکه تونه چاراوی چیه پیغمبر علیه الصلاة والسلام اگر قازمه بیه بالتا بیه اگر چی بیه جه صحابی کی استندیه در بکیلی غصیه شعله کی پر مزنجه چک بیه پیغمبر خدا علیه الصلاة والسلام گوتی الله اکبر دوی آگری آنکا دوی نور آنکا شعله آنکا دا از قصر شامد بینم کی اوی مملکت دا ویتی که و دستی امتا من سیک آوی کبری اگر چیه پرچه دوه در با دیالی دخه سیک آدجی پرچه دوه تیسا پیغمبر علیه الصلاة والسلام دوه الله اکبر دوه رونکایی دا قصر ایرانی اوی شای ایرانی هرمز قصر مباخونه دکن اوانای جیتی کهونه دستی امتا من جلسیا کهون تفت قده پیغمبر علیه الصلاة والسلام به الله اکبر او دیار رومی تیکه و دست امتا من الحمدلله در زمان صحابیه دا در زمان خلافت حضرت عمر حضرت عثمان رضی الله تعالی عنهما مملکت ما در زمان حضرت عمر دا مملکت ما تمامی ایران وان دیاری که امانا لی حیات خود درباط بکن تمامیلا باو کلمه مسلمان بونه جوی گاوی دا مسلمانن کتیه بندس اسلامی جوی گاوی دا ما خدای خود پی ایمان آنیه ما پیغمبر خود حضرت محمد علیه الصلاة والسلام ناس کریه انشاءالله خود تعالی دریاوی دائمه ببه حضور خود ریاضاوی اجمال چه ببه فقط دوی حربی دا وقتا کن مشرک هاتن سر مدینه منوره صحابیه مشتک چاب به اوی کتنه به کانالی کتنه شاش منه یا چاوا چکرنه کینگه چکرنه کس کی کو خلی بخلی و تونه بی عمر کوری ود خلی قلافتی گازی که گوته وند بین کی ام بین کشتن ام دارنا ام شهیدن ام چن جنت کرم کندر کم جمرا کی جوه جنت ورن و بشین جنت آوی كسكي جسارت بك القرش عمري كوري ود تنبيه كسكي جسارت نكي يا حضرت علي رضي الله عنه ربيع قلت يا رسول الله أجي راب عمر قلت يا عمر دفجي برد جاردن عمر قلت كريا قلت وندبن أم بين كشتن وابنشنا جنتي كرم كنوالن أدبرا وبكشم وبشنم جنتا ونشمان ناين کس دیسا رانا به دیسا حضرت علی رضی الله عنه رادبه پیغمبر به عمر بشکل جارس یا اتباع عمر کوری ود کسی پشتاوی دانان یا پشتاوی نات دانان یا حربا دا حتاوی عن کوری زبیب جی حربه کرنه سه روز حربه کرنه کسی دانان یا دیسا عمر گوته والا دبیزین کی جمراته گوتن کی پیغمبر کی رابه و قتلت مروه کی اقربای وی پیغمبری به قتلت وی به
مغفره دیده که ذوالفقار دیده که و پیغمبر علیه الصلاة والسلام میدشینه تشاد به عمر پیاد به مبرا حربی بکن عمر پیاد به دورة دشنوتين حضرت علي رضي الله تعالى عنه والمغفرة حضرت علي دخل مغفرة برشتك حضرت علي جليد خاوي تكوجا مسلمان بي الله أكبر يا ربي حمد اشترى او انسانك ند هاتا مغلوب کرنه هاتا مغلوب کرنه دوی درانه کادا جی دیسا مشرکو او یهودی بني قريزة اوانا نکا مغلوب دبن مسلمان دبن غالب صحابي كرام رضي الله تعالى عنهم اهل مدينة دبا غالب اسلام daha fazla geniş dibe daha mezun dibe جوی بشوندا مسلمان artık indi berbeder ve Medine'ci serbest darın. Bale şeyden. بس أظن Vela ka hadis ki dördücü heben emvici duhazi bibezin. Demek ki pişti diyane kadacı ziyaretta kabristan-ı Mekke-i Mükerreme Cennetul Baki'i. Malum ana kumelhara lüye deriye bisakine nail. Suudi Arabistan'da ile kumelhara deriye bisakine. Fakat Türkiye'ye meru çava ziyaret davana büke ziyaret yavan rücaini ya ivaraini mer büke sünnete و mer selam tervan büke و ya Rabbi avana kurrevi sahabiye peygamberitana aleyhissalatu vesselam Ya Rabbi emicilla hakib vana bibin Ya Rabbi tehli cennetul baki'ul garkadet دوان عفو كريات صحابي پیغمبرتنا ووانا ترجي جيران پیغمبرتنا قسمك إجي أهل پیغمبرتنا وجوانا دعا بك دوانا نابينا وانا دا قبر حضرت إبراهيم لو پیغمبر ما عليه الصلاة والسلام حضرت عثمان حضرت عباس حضرت حسن كوري حضرت علي كوري حضرت حسين محمد كوري علي جعفر كوري محمد أواني متى پیغمبر حضرت صفية متى پیغمبر خطار جراتبه أوانا تاب لفي درانكا مدفونا معلوم والله مربسينا دزده بالمكا وانا نايلن فقط أنا ريتشي كرنا الدوي ريدا مرهنكي دوي دا بقرد نابينا صحابيا دا مرو اندك حتى كو مرو هارا دقارة جانك ولا جي خو مرو كاربا ياسين كي جي بخوينا ومرو كاربا بول صلوات جي بدا ولا بيركان اهلن هارا بسي عسي ديلن مرو هارا وبيا وي مربكة باشا يعني باشخا تشكي كامي بيجن İbdilatlar abi kerem beja. إيرو بس خوزي Peki Allah'a emanet beşi bir bahsa hac.